በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ነዚ ቅድስት ቤተ ክርስቲያን ትህቦ አገልግሎት ግዚኹምን ስራሕኩምን ዕረፍትኹምን አወሃሂድኩም ብኣንቃድዎን ብጥብዓትን ትከታተልዎ ዘለኹም ርኅሩሕ ፈጣሪና አምላከ ቅዱሳን እቲ ንዓበሳናን በደልናን ዕሽነትናን ብዓይኒ ምሕረት ጠሚቱ ክሳብ ሰዓት ብድሓነ ሰላም ዓቂቡ ኣብዚ ቅዱስ ጉባኤ ክንሳተፍ ዝረዳእና ዝደገፈና ዘነቃቕሐና ልዑለ ባህሪ ፈጣሪና አምላከ ቅዱሳን ናይ ባህሪ ምስጋና ይብፅሐዮ። ንኩሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለዉ ረህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለዉ ሙፃሕራ ይፍጠረሎም። ብሞት ስጋ ንዝተፈሊና ገነት መንግስቲ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም። ኣብ መሪር ሓዘን ንዘለኹም ከዓ ደበሳ ቅዱሳን ይደብስኩም። ንኩላህና ከዓ ዘስተውዕለ ኣእምሮ ሂቡ መወዳእታና የፀበቐልና። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ንዓይ ንህዝቡ ከምኡውን ንዓይ ዝኸውን ህያው ቃሉ ኣብ አንደበተይ ከንብር ኣብ ጸለትኩም ክትዝክሩኒ እናተማሕፀንኩ ንኩልና ከዓ ዝሰምዓ ናይ እዛን መንፈስ ዝዓቁር ጥቕጥቕ ልቢ ዘተግብር ሰናይ ሕሊና ክወሃበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይኹነልና። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ዘይግባአና ክንሱ ምሕረቱ በዚሑልና ኣብ ዝሓለፈ ግዜና ዝረኣናዮ ስለቲ ጽድቂ ፍርድኻ ከመስግነካ ፍርቅለይቲ ክትንስኤ ኣብ ዝብል መዝሙር ዳዊት 119 ምዕራፍ 62 ቁፅሪ ንሎሚ ንሪኦ መበል 38 ክፋል ኮይኑ ብቑዕ ምድላው ንተሳትፎ ሰማያዊ ዕድመ ዝብል እዩ። ኣብቲ ቀዳማይ ናይ ፍርቅለይቲ ጸሎት ዝብል ኣርእስትና መበል 38 ክፋል ብቑዕ ምድላው ንተሳትፎ ሰማያዊ ዕድመ። ወንጌልና ናይ ፍርቅለይቲ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 25 ካብ 1 ክሳብ 13 እዩ። ሽዑ መንግስተ ሰማያት ቀቀንዴለን ሒዘን መርዓዊ ክቕበላ ዝወፃ 10 ደናግል ትመስል። ካብኣታተን ከዓ ተን 5 ዓያሱ ተን 5 ግና ለባማት የነን። ተን ዓያሱ ቀቀንዴለን ወሲደን ዘይቲ ኣይተማልአን። ተን ለባማት ግና መምስ ቀንዴለን ዘይቲ ብጥንአን ተማልአ። መርዓዊ ምስ ደንጎየ ግና ኩለን ትኽስበላ ደቀሳውን። ፍርቅለይቲ ግና ጭራሕ ምራሕ ኮነ ንሆ መርዓዊ ክትቅበላ ውፃ ዝብል ድምፂ ተሰምዐ። ሽዑ ተን ደናግል ኩለን ተንሲአን ቀቀንዴለን ኣዳለዋ። ተን ዓያሱ ነተን ለባማት ቀንዴልና ክጠፍእ ኢሉ እሞ ካብ ዘይቲ ክንሃባና በልአን። ተን ለባማት ከዓ ይፋልናን ንዓናን ንዓኻትክን እንደዘይኣኸለኸ ናብቶም ዝሸጡ ደኣኺዳ እሞ ንርእስኽን ዓደጋ ኢለን መለሳለን። ክዕድጋ ምስ ከዳት መርዓዊ መፀ ተን ተዳልየን ዝፀንሓ ምስኡ ናብ መርዓ ኣተዋ ማዕፆ ድማ ተዓፅወ። ድሓር ተን ዝተረፋ ደናግል መፂአን ጎይታይ ጎይታይ ክፈተና ኾታ በላ። ንሱ ግና መሊሱ ብሓቂ ብለክን ኣለኹ ኣይፈልጠክን የበለን። ብኣርሲ ታወዲ ሰብ ዝመፀላ መዓልቲ ሰዓልትና ኣይትፈልጥን ኢኹም እሞ ንቑሑ። ሰማይ ምድርን ክሓልፍ እዩ ቃለይ ግና ኣይሓልፍን በለ ጎይታ ንደቀ መዛሙርቱ እዩ። ኣብዚ ርእስቲ እዚ እግዚኣብሔር ረዲኡ እግዚኣብሔር ፈቒዱ ዝረኣናዮም ነጥብታት ኣብ ቁፅሪ 1 ምቕባል ሰማያዊ መርዓዊ፣ ካልኣይ ምድንጓይ መርዓውን ድቃስን፣ ሳልሳይ ድንግልና ሕሊና፣ ራብዓይ ዕሽነትን ልቦናን፣ ሓሙሻይ ቀንዴልን ዘይትን፣ ሻድሻይ ኣዋጅ ፍርቅለይቲ፣ ሻውዓይ ልመና ልቓሕ ዘይቲ፣ ሻሙናይ ሸያጦ ዕዳጋ ዘይትን። ሎሚ ከም ፍቓድ እግዚኣብሔር ንሪኦ ከዓ ብቑዕ ምድላው ንተሳትፎ ሰማያዊ ዕድመ ዝብል እዩ። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ኩልኹም ኣብ ጸለትኩም ክትዝክሩኒ ደጊመ እምሕፀን።
بقوع مدلاو نتساتفو سماياوي عدمه كابز زنببنايو وانجيل ماتيوس عراف 25 قصر 10 اتن تدالين زصنحا مسؤ نمرعا اتوا كابزبل قال እግዚአብሔር መሰረት በመግባር بقوع مدلاو نتساتفو سماياوي عدمه اتعدمه كل ጊዜ بقوع مخانو اتقد تعدمه نخلو دلو مخانو نتوم نقوه زمزو نتوم مشات زمزو نخلوم دلو مخانو ابو انجيل ماتيوس معراف 22 قصري 8 مرعناس زتدالوه يو شعون باروتو توم عدمات دا زي بقعات كوينه منبر مرعناس زتدالوه يو بقوع مدلاو نتساتفو سماياوي عدمه ابز بقوع تساتفو نسماياوي عدمه زبل ارستنا كم فقد እግዚአብሔር نريهم قداماي نزلونا ጸጋ مللاين بقبو متقامن كالاي مقالستنان عينت قلسنان مللاي ثالثاي نغزا ارسنا بعلاتنا مفرات رابعاي زي بقعات مخاننا مئمان حمشاي نخن قزع دلوات مخان شادشاي نت سماياو عدمه ناب كله مبصح شاوعي እግዚአብሔር زي كبر زبله كله كاب هيوتنان كاب كبابينان مغحف شاوناي ابغزي حدغا اب እግዚአብሔር قبول زخونه طبب متقام تاشعي زي مدلاون سعبينون زبل نطفتات ينا كنرئي مهرت እግዚአብሔር بدغف እግዚአብሔር كنبصحو خا قدس فقادي هونلنا نزلنا ጸጋ مللاين بغبو متقامن بزح ጊዜ كم سبات كم امنتي نتمسانا زلو ጸጋ كيستوعلنا ابكالوت زلو ጸጋታት ወይ نتمسانا زلو ጸጋታት كيستوعلنا بتزلنا ጸጋማት ኢና መብዛሕቱ ጊዜ ጸሎት ዝመስል ግን በመጉርምራም ንጅምር ስለዚህ ሁሉ ጊዜ ከምቲ አብናይ ምስጋና ጸሎትና ስለ ሁሉ ሁነታትን ምንት ሁሉ ሁነታትን አውሽት ሁሉ ሁነታትን ከነመስግነካ ኢና ንብሎ መጀመሪያ በትዝገበረልና በትጽብቅ ዝሆነ ነገር እናዘከርና ከነመስግን በድህሪው ኻነ ትዝጎደለና ነገር እዝንዝን ጎዲለናሞ ክትገብሮ ኻነ መህፀን ክንብሎይ نزلنا ጸጋ مللاين بغبو متقامن غلاطيا معراف 2 كاب 19 كساب 21 غلاطيا معراف 19 معراف 2 قصر 19 كساب 21 انس ناملاخ بهوت من تخنبر كاب حقي بحق موتكو مس كريستوس كاته سقلكو ገናኸ ክርስቶስ ያባይ ዝነብር ዘሎምበር ደጊም አነ ይኮንኩን ዝነብር ዘለኹ እዚ ሕጂ ብስጋ ዝነብሮ ዘለኹ ድማ በእምነት በትዘፍቀረኒ ምእንታይ ወነፍሱ ዘሕለፈለይ ወደ አምላኽ የዝነብር ዘለኹ ጽድቂ በሕግ እንደዝኸውን እምባርከ ክርስቶስ ንኾንቲ እዝመተ አነስ ጸጋ አምላኽ አይንዕቀኒ ቀድሚ ክርስቶስ አበረኻ ደማስቆ ምጽውዕ ዝነበረ ህይወት አርጊጹ ስለዝፈልጥ እዚ ሕጂ ብስጋ ዝነብሮ ዘለኹ በእምነት በትዘፍቀረኒ ምእንታይ ወነፍሱ ዘሕለፈ ወደ አምላኽ ዝነብሮ ዘለኹ ኢሉ እቲ ዘለኽዎ በቲ ዘለኽዎ እየ ዘለኹ ምክንያቱ ኣብ ቅድሚ ደቂ እስራኤልን ኣብ ቅድሚ ነገስታትን ኣብ ቅድሚ አሕዛብን ስመይ ትጸውር ንዓይ ሕሩያ ቀሓኢኻ ክብሎ ከሎ በጀካ ምሕረት አምላኽ ካልእ ሕሩይ ክገብሮ ዝኽእል ናቱ ሁነታት ናቱ ተግባር አይነበረን ስለዚህ ኻዩ እዚ ሕጂ ብስጋ ዝነብሮ ዘለኹ ድማ በእምነት በትዘፍቀረኒ ምእንታይ ወነፍሱ ዘሕለፈ ወደ አምላኽ የዝነብር ዘለኹ ከምዚ ሐዋርያ ቅዱስ ብሎት ዝነብሮ ዘለና ብጸጋ አምላኽ ኢና ነብሮ ዘለና እንዳበልና ነቲ ዘለና ጸጋ ኸነለሊ ካልኣይ መቃልስትናን ዓይነት ተቃልስን ምልላይ መቃልስትኻ من مخانون እንደዘይ ፈሊጥካ ዓይነት ተቃልሲ እንታይ مخانون እንደዘይ ፈሊድና ንኽንዳሎ ኸኣኽ ንጽገሜና እዩ
حواري قدس باولوس اب افيسون عراف 6 قطري 11 ساب 13 اتقلسنا مسحل قناتن سيطاناتن مسناي صلمات غزاعت عالم مس منافست اكياب سمايات ينبر مسغان دمن ايكوننمو نفحسو سيطان مقوامو انت ختكولس كل اسوار املاح لبسو سلاذ بتاكي تمعالتي مقوام انت ختكولو كل مساسلاتكمون دو كتبلس بزل اسوار املاح هلال بتاكي تمعالتي ازي غيركا ازي قدكا ازي بدلكا زبل كابت خساسي كابتون كسست زمص كستات نزي كله بتاكيد معلت دوم انت كتبلو كل مساسلاتكم كا اب قدمي موغس دو كتبلس اصوار املاح العلو دغاغيم ስለዚህ خجمر كله قطر 10 انتا الى زلو بغويتان بصنعات حيلون برتعو ስለዚህ اتقلس انتاي مخانو مسفلتاي لب املاح داويت اتقلس اتوقع ناي املاح يزو اتوقع ناي املاح ስለዚህ تزوقع زواغو እግዚአብሔር እተም ዝዕወቱ ኸአ ደካ املاح ስለዚህ ሁሉ ጊዜ ኣብ ነፍስ ወከፍ ኩነታት መቃለስተና መኒው ዓይነት ተቃልስ ኸንታይ እትፈታንን ተኾይኑ بتعبيت دي بفرحات دي بسسعت دي بزمود دي بمنتاي يزفتنا زلو مللاي عند ناي تعاوت ناي تقلس طبب مخانو بقويتان بصنعات حيلون برتعو نفحسو سيطان مقوامو ما انت خدكولو خا كل ازوار املاح لبواسو ስለዚህ እትመዋገተና እንደዚህ ፈሊድና መስጋ እንደምን ወይ መስሐዋትና ወይ መስሐትና ኢና ክንዋጋኤል ቅዱሳትናቲዎስ ከአኾሚሉ አሪዮስ ሐውናይ ጸላኢና ግን እትባአፍ አሪዮስ ገይሩ ስቃወመና ዘሎ ሰይጣን ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ሳልሳይ ነጥብና ንገዛ ርእስና ባዕላህና መፍራድ ብዙሕ ጊዜ እንታይ ገርኤ እንታይ በድለ ዝብል ሓደ ጊዜ ኸአነት ዝበደልናዮ በደል ምኽንያት ንምቕራብ ከምዝ እንደዘይከውን እኮ ከምዛ ኣይምገበርኩን ከምዝ እንደዘይጋጥምኮ ከምዛ ኣይመበልኩን ዝብል ነቲ ዘጉደልናዮ ዝበደልናዮ በደል ምኽንያት ንደልየሉ ኢና ቃል አምላኽ ግን እንታይ ዝብል ለአመክንዮ ምኽንያት ለኃጢአት አምላኽ ምኽንያት ንምንታይ ብምኽንያት ተፈጺሙ محبار هيدليوني ስለዚህ ካብቲ ጥፉእ ወድን መሃሮ ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 15 ቁጥሪ 18 19 ተንሲኤ አና ቦይ ክኸይድሞ አቦይ ንሰማይን ኣብ ቅድሜኻን ኃጢአት ገበርኩ ደጊም ወድኻ ክበሃል ኣይብቅዕንዮሞ ከም ሓደ ካብ ጉዛኣትካ ግበረኒ ክብሎ እታ ኣርእስትና እንታያ ገዛ ርእስና ባዕላትና መፍራድ አቡኡ ገዛ መስከደ ስጋ ዝግባአካ ሒስካ ስለዝኸድካስ ወደይ ክትበሃል ኣይከኣልኒ ወደይ ኣይኮንካን ክሳብ ዝብሎ ዘይኮነስ ባዕሉ ነቲ ህይወቱ ነቲ ጌግኡ ርኡ ኣብ ቅድሜኻን ኣብ ቅድሚ ሰማይን ሓጣኣኹ ወድኻ ክበሃልካ ኣይብቁዕኒ መሰል ውልድነተይ ባዕለይ ስለዘጥፋእኽዎ ወድኻ ክበሃል ኣይበቅዕኒ ሓደ ዝምሕፀነካ ዘለኹ ግን ብዙሓት ባሮት ስለዘለውኻ ግልያ ኮይነ ምሳኻ ክነብር ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ንጌግኡ ንውድቀቱ ምዝኾነ ምኽንያት ከምጻሉ አይደለየን እዚ ስለዝኾነ ይኸ አቡኡ ወደይ ጠፊእ ነይሩ ተረኺቡ መይቱ ነይሩ ኸ ተንሲእሞ ክንሕጎስ ይግባአና እዩ ክዳን ቀይርሉ ጫማ ግበርሉ ቀለቤት ውደይሉ ስብሕት ምፂኹም ሕረድሞ ንተሓኮስ ስለዚህ ኣብ ናይ ንስሐ ጊዜና ናብ አምላኽ ኣብ ንመለስ ባዕላህና ንህይወትና ክንፈርዳ ኾለና ቅዱስ አቦና ኣብ መቃርዮስ ዓቢ ንቴዎሞቴዎስ ኮሚዮም ኢሎሞ ወልድየ ፍታህ ላዕለ ርእስከ እምቅድመ ይፍታህ እግዚአብሔር ላዕልየከ እግዚአብሔር ከይፈረደካ ኾሎስ ንነፍስኻ ባዕልኻ ፍረዳይ ራብዓይ ዘይብቑዓት ምዃንና ምእማን እግዚአብሔር بقعات هاي سوعني نتم سوعهم جن بقعات يقبل زي بقعات مخانا مأمان ويتانا المرحنا نيس كريستوس
ندك مزامرتو وكله جبيركم بلو أكبر تصورة عنهن باتزي سلطهم عيو مسكن علوم مهرتهم مسكن دولهم كي عبايمو باتتعبيد كاسيتان كي يودقهم منتي أبو ونجيل لوكاس معراف عسرته وشوعات قصر عسرته ونجيل لوكاس معراف عسرته وشوعات قصر عسرته كل مسلسلتكم نحنا زي نتأكم باروتينا اتخن قبروز قبعنا إناز قبرنا نحنا زي نتأكم باروتينا أزي بحيل أملاخنا بحيل منفس قدوس تقبرنبر بحيلنا أيكونن بولوي أزي بوتاتنا حواريات ويتا إسكريستوس إلوان بقبر زقبرو لزنوبرو لك أنبيات موسيه بمنفس قدوس مريحنت أبزا ساعات معراف سلسة وزري عسرتا حدن انبعار حجنعا نهزبي دك إسرائيل كاب قبس خطوصهم نافرعون كل أخر كايبالون إذا مسبالون تايزب لك النبيات موسيه دمانا أملاخ نافرعون كخيدن ندك إسرائيل كاب قبس خوص إنسي أنا مني ملحسي كورتاعي خزارة بايك إلني كلنا بلايو بغندو أخاب قبس خوص خلو سبك أتيلو سلسوثة ناب فرعون مملاس مالت بدم ناب زحتة تلو بوتا إخملاسي سلازي ناب قبس خلا أخ أنا مني أونجيل ماتيوس معراف شمانتا قطري شمانتا يتحلق عميتي كمزيلو ملسلو ويتاي أنا نسخانا بيتك تأتس أي بقعني أمو حانت قالترايد أبل والعايد ما ولا ديد ما كحاتي كأوي نسخانا بيتي كتأتو أملاخ ود أملاخ نابقتي كتأتو أنا بقع عيكونكم أو هلا خاطراي بلي كل نجر زي كان كل قويتا سلزخونكا أو هلا خاطراي قلبل وديك حاوي تراي أو هلا خازز نابقى زي مئتاو هيد لي كان يلو بتبب كزارو وخلو يعني أزيز قبر المهنيات كم تانت بنا زي بقع مهنكا دخامنت ناخن ذكر كلنا بدخامنتنا تسفخاي قرزنا إذا زل هو بسقى أملاخ كم تهاري قدس باولوس السقاقون صرافن كنسيسي هواريا خون زي قبان حجيقن بسقى أملاخ هواريا تسيمكو إذو كل قزيتهم تحتات سبات نايب حق تحتات زخونو كدلتهم يذكروا حاتياتهم يذكروا دخاماتهم يذكروا مو نزم الذكروا خاء محرت أملاخ ذكرهم بمحرت أملاخ ناب زعبيه رقربوي أتي أبنتاوي ناي صلوت سب بسبات زتنعقي أو كلمة زعبيه رجن قبول صلوت زعرقة تجاوي أو إنجيل لوكاس معرف عسرت وشومان تقصر عسر سلسته أتي تجاو جنا كابر حق دويلو نعين حت مهارني النابلا أفلو بيوقع نبرنبر عينو ناب سماي قحك بلقوا أي دفرني نعين حتصير صلوات جن كأقبل صلاتي أتو مسؤول نبرة فريساوي انتاي كم زبالة بزحك زي سمعنا يلا ناي إذا تقاو جن أبرحق دويل ناب تبيت أملاخ ناب تبيت صلوات كأتون أنا ناب تبيت صلوات كأتو أي قبا أنني أبرحق دويلو ناب أفلبو يوقع نبرنبر عينو ناب سماي قحك بلونا يدفرني نزل السخاب بتأبب كاز زرق حقايا سمايات كرئون بقع عيكونكم نابيتك خاطون بقع عيكونكم انتاي دا نعين حتى محارن حتى أرك قال حلفات فريساوزي توقاوي ناب صديقو نابيتو خمس تملسة حاتياتو تحادي يقول برخة تحيزو خمس تملسة نحن خاص قولتنا كم فريساوزي كونس أبنت نزل تقاوي كنقبرو يقال أملاخ مهير الناي أبقى برهوريات معراف عسران قلتن قصري عسرته وتشعته ساب عسران حدن أنا خاء قويتاي أنا نتوم بأخاذ أمنو أسرو من أبيض صلوت ووقعوا من كم زنباركو بعلاتهم يفلتيومي ناب هزبيك الأخذ كاي مسبولو كلهم مفلتيومي انتا يقبر كم زنباركو نتوم بأخاذ أمنو أسرو من أبيض صلوت ووقعوا من غرفو من كم زنباركو بعلاتهم يفلتيوم دم ستيفانوس مسكر كا خفسسو خلو دما
بعلي مساتاتهم سميرة أو دو إلى نيرة كداون تتم زقتلو دما حلو مسوخا أنا نروح ناب أحزاب كلهم كيدا أبلني تخجب بريخ الله كله خلو أب قطري عسر شو منته نعيب مؤمن دحنت كرهبو مس قدسان رستخ ما قالوا كاب سلمات نابرهان كابيد سيطان ناب إجزاوير كملسو أعين تلبنهم كتكفت اللوم الأخك الله سلقالات إجزاوير استمسجنيهون سلازي كل جزء زي بقعات مخانة اتزلنا يو بس أجا أملاخ مخانة بجبرنان بسرحنان بدخامنان زي جبا عنا خنسو جن أملاخ بس أجا سوا عنا مخانة دخومات مخانة زي بقعات مخانة كن إمن أنا بوقوعي أبزب الحلنا أبز ملس منفس تعبيت إزملس منفس تعبيت أنت مسيخة منفس ودكات إزملس يتي 4 عمد زبحتو خا بزت عبيت زي سيطان كم زودو قوي تاريخ بيت خريستيان زمهرنا كالي نخن كزع دلوات مخاني انتاي غيري اغزابير بز زحلفن اغزابير انتاي غيري بزن كزبل زي كونس بحلينات مقصعات خيمصون نمقصعتي دلوات كنكون يقبائل اب تنبيت ارمياس معراف 10 قصر 23 24 ويتاي مقدسب كابرؤسو خمزة يكونه اتزم ملالسون سقوامي وخقنع عقم خمزة يقولو فلت قالو ويتاي قزعني قناخة بالكعدا ما انت خيط اتفانس بقطعة ايخون اب تنبيت اموز معراف 4 قصر 10 تخلته سلازات اسرائيل كمز خقبركاي ازي خقبركاي مو اتا اسرائيلنا املاح كاختك ابابلو تدالو نت مقصعاتك تتقبلو تدالو سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚህ ንخنكصع ድልዋት ሙኻን ንخرت ክትቀصع ድልው ሙኻን ንምንታይ ዝሕግዝ አቦታትና አሰሮም ይጥለል በመሪሕነት መንፈስ ቅዱስ ብዕራይ አብዑር ከሐርሱ ኸለው ነቲ ብዕራይ ከሃርምዎ እንተዳደልዮም كهارمو مخانو ملكت بدمس يخون بزخونة تنكيفهم ملكت يهبوي سلازي نفسه يأثر يدالوي كهرم كله بزح مقدعة عيبا سخانيل تقريه كله زخونة نفسه يأثر بزي زخونة دمس بزي ملكت انتحر هاريمو مغن لك عبوك يلي زملات سبانو مالك مخانياتو عيتدالواني كم زمس عن اللو مقصعة علو يلوس عيتدالواني سلازي نعنا خا قصعي تبعني ايلو سلاتي مقصعتي تداليو مزيس انح كما يستخلوت مقصعتي نبرختي خون شاوعي نت سمايا وعدمه ناب كله مبصاحي حدا كابتي نت سمايا وعدمه بقوع زغبرنا نتوم نتي ناي عدمه سمايا وعدمه ناب تزغبوم نمبصاحي اب وانجيل لوقاس معراف حدا قصري 16 شوعتن نبوزحات كابدك اسرائيل ون ناب እግዚአብሔር አምላኮን ከመልሶሚ ንሱ በቁዕ ህዝብን እግዚአብሔር ከዳሉ ልብ አቦታትና ቡሉድ ነዘይ እዙዛት ናብ ጥበብ ጻድቃን ከመልስ በመንፈስ ኤልያስን በኃይሉን ቀቅድሚ ከኸይድ እዚ ቅድሚ ميلادو زتوهبو تنبيت زتقلصلو بزعبا يوحنس مطمقي كولت كله افابو كهن زكرياس خفت كله اب معراف حدا جون وانجيل لوقاس مالتي 70 شوعاتن وانجيل لوقاس معراف حدا 70 شوعاتن اتحصان نسخا دما نحزبو بحدقت حاتياتهم فلطت مدحان كتبهم مقدو ختقنع قدم غويتا ختكيدي خامو نبية اللعل كتبها لي خاي سلقالات እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ሻሙናይ እግዚአብሔር ዘይከብረሉ ዘበለ ሁሉ ካብ ህይወትናን ካብ ከባቢናን ምጉሓፍ እግዚአብሔር ዘይከብረሉ ዘበለ ሁሉ ካብ ህይወትና ካብ ከባቢና ካብ ስድራና ምጉሓፍ بقوع مدلاو
ንሰማያዊ ዕድመ ያትብል ታርእስትና እዩ ኣብ ካልኣይ ዜና መዋዕል ምዕራፍ 29 ቁፅሪ 5 ካብ ሓደ ጀሚርና እቲ ታሪክ እንተንቢብናዮ ምስ ግዜና ቁፅሪ 5 ጥራይ ከነብብ በሎም ድማ ኣቱም ለዋውያን ስምዑኒ ተቀደሱ ነዛ ቤት እግዚኣብሔር ኣምላኽ ኣቦታትኩም ከዓ ቀድስዋ ነቲ ርክሰት ድማ ካብ መቅደስ ኣውፅእዎ ኣብ መጀመርያ ዓመት መንግስቱ ኣብ መጀመርያ ወርሒ ኣብ መጀመርያ መዓልቲ ነቲ ቤት ኣምላኽ ፀገኖን ከፈቶን እዩ ዝብሎ ሕዝቅያስ ነቲ ቤት ኣምላኽ ፀገኑ ኣቦ ዓፅዩ ነቲ ቤት ኣምላኽ ዓፅዩ ቤት ጣዖት ገይርዎ ስለ ዝነበረ ነቲ ቤት ኣምላኽ ከፈቶን ፀገኖን እዩ ነቶም ለዋውያንን ነቶም ካህናትን ኣብቲ ኣዳራሽ ኣኪቡ ከዓ ይብሎም እዩ እንታይ ይብሎ ተቀደሱ ነዛ ቤት ኣምላኽኩም ኣቦታትኩም ከዓ ቀድስዋ ነቲ ርክሰት ካብቲ ቤት መቅደስ ኣውፅእዎ ስለ ቃላት እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እግዚአብሔር ዘይከብሮ ዘበለ ኩሉ ካብ ህይወትናን ካብ ከባቢናን ምኩሓፍ እዩ ኣብ ትንቢት ኤርምያስ ምዕራፍ 15 ቁፅሪ 19 ስለዚ እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ እንተ ተመለስካስ ክምለሰካ እዩ ኣብ ቅድመይ ከኣደው ክትብል ኢኻ ነቲ ክቡር ካብቲ ሕሱር እንተፈሊኻዮ ከም ኣፈይ ክትከውን ኢኻ ንሳቶም ይመለሱኻ እምበር ንስኻስ ኣይትመለሶም እግዚአብሔር ይርዳእና ነቲ ክቡር ካብቲ ሕሱር እንተ ደኣ ፈሊኻዮ ነቲ ክቡር ካብቲ ሕሱር እንተ ደኣ ፈሊኻዮ ከም ኣፈይ ክትከውን ኢኻ እንተ ተመሊስካስ ኣነ ክምለሰካ እዩ ከም ኣፈይ ክትከውን ኢኻ ንሳቶም ይመለሱኻ እምበር ንስኻስ ኣይትመለሶም ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን እቲ ክቡር ካብቲ ሕሱር እቲ ሕሱር ካብቲ ክቡር እቲ ቅዱስ ካብቲ ርኩስ እቲ ርኩስ ካብቲ ቅዱስ እንደ ዘይተፈልዩ ሳዕብየኑ ከቢድ እዩ ዝኸውን ኣብ እንዳ ካህን ኤልን ደቁ ፊንሃስን ኣፍኒንን ዝነበረ ሽግራት ከዓ ንሱ እዩ ኣብ ቤት እግዚአብሔር ኣብቲ ቅዱስ ቦታ ኮይኖም ኣብ ካልእ ቦታ ዝግበር እውን ዘይከኣል ተግባራት ይገብሩ ነይሮም ደቂ ኣቤል ግና ደቂ ኤል ግና ደቂ ብልያል ነበሩ ንእግዚአብሔር ከዓ ኣይፈልጥዎን ነበሩ ኣብቲ ቤት ኣምላኽ እናገልገሉ ስለዚ ኣብ ቅድሚ እግዚአብሔር ብቁዕ ምድላው ንሰማያዊ ዕድመ ብሎ እግዚአብሔር ዘይከብረሉ ዘበለ ኩሉ ካብ ህይወትናን ካብ ከባቢናን ምጉሓፍ እግዚአብሔር ዘይከብረሉ ሓሳብ እግዚአብሔር ዘይከብረሉ ዘረባ እግዚአብሔር ዘይከብረሉ ተግባር ኩሉ ካብ ውሽጥና ክንጉሕፍ እግዚአብሔር ይደግፈና ምክንያቱ ነቲ ሕሱር ካብቲ ክቡር እንተ ደኣ ፈሊኻዮ ከም ኣፈይ ክትከውን ኢኻ እንተ ደኣ ተመሊስካ ኣነ ክመለሰካ እዚ እንተ ጌርካ ከዓ እሳቶም ደኣ ይመለሱኻ እምበር ንስኻ ኣይትመለስ ንስኻ ንድሕሪት ኣይትመለስ ስለ ቃላት እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚ ካህን ኤሊ ደጋጊሙ እግዚአብሔር ደጋጊሙ መጀመርያ በቶም ኣብኡ ዝነበሩ ዓበይቲ ቦታት ዓበይቲ ዴታት ደቅኻ ከምዚ ይገብሩ ከም ዘለውስ ትፈልጥ ኣለኻ ዲኻ ኢሎም ይነግርዎ ነይሮም ኣብ መወዳእታ እግዚአብሔር ነቢይ ልኢኹ ነጊርዎ ነቲ ነቢይ እውን ኣይሰምዑን ብወዲ 3 ዓመት ብሳሙኤል በቲ ሕፃን ገይሩ ስለምንታይ ኢኻ ካባይ ንላዕሊ ንደቅኻ ዘፍቀርካ ስለምንታይ ኢኻ ነቲ ቅዱስ ካብቲ ርኩስ ዘይፈለኻዮ ነቲ ክቡር ካብቲ ሕሱር ዘይፈለኻዮ ኣብቲ ክቡር ቤተይ ቤት መቅደስ ከምዚ ዓይነት ነውሪ ክስራሕ ስለምንታይ ስቂልካ ትርኢ ኣለኻ ስለዚ ንዘርእኻ ካብ ገጽ ምድሪ ከጽንቶ እዩ ካህን ኤሊ እግዚአብሔር ደስ ዝበሎ ኢሉ ይመልሱ ኢሉ እግዚአብሔር ንካህን ኤሊ ወይ ንደቁ ንምውቃስ ዘይኮነስ ኣብ ደቁ ዝነበረ ጌጋታት ሎሚ ኣብ ህይወትናን ኣብ ኣገልግሎትናን ከይመጽእ እሞ መወዳእታ ንሕማቕ ንኸይከውን ካብቲ ጌጋታት ናይ ደቂ ኤሊ ተማሂርና ከምቲ እግዚአብሔር ዝኣዘዘና ክንከውን እሞ ኣብዚ ምድሪ ንበረኸት ኣብቲ ዝመጽእ ከዓ ዘለኣለማዊ ህይወት ንምውራስ እዩ ትንቢት ኢሳያስ ኤርምያስ ምዕራፍ 15 ቁፅሪ 19 እግዚአብሔር ከም ዝብል ኣሎ እንተ ተመለስካስ ክምለሰካ እየ ኣብ ቅድመይ ከዓ ደው ክትብል ኢኻ ነቲ ክቡር ካብቲ ሕሱር እንተፈሊኻዮ ከም ኣፈይ ክትከውን ኢኻ ንሳቶም ይመለሱኻ እምበር ንስኻስ ኣይትመለሶም ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ናይ መወዳእታ ነጥብና ኣብ ግዜ ሓደጋ
ኣብ እግዚኣብሔር ቅቡል ዝኾነ ጥበብ ምጥቃም ሓደጋ ክመጽእ ከሎ ናብ ስምዒት ስለናኣቱ ናብ ሸበድበድ ስለናኣቱ እንታይ ከም ንገብር እንታይ ከም ንውስን ብዙሕ ግዜ ንጽገም ኢና ስለዚ ኣብ ግዜ ሓደጋ ኣብ እግዚኣብሔር ቅቡል ዝኾነ ጥበብ ምጥቃም ኣብ ካልኣይ ነገሥት ምዕራፍ 10 ቁጽሪ 1 በቲ ግዜቲ ሕዝቅያስ ንሞት ሓመመ ንሞት ሓመመ ነቢ ኢሳያስ ወዲ አሞጽ ድማ ናብኡ መጺኡ በሎ እግዚኣብሔር ከምዚ ይብል ኣሎ ንስኻ ትመውት እምበር ኣይትሓውን ኢኻ እሞ ቤትካ ዝተናብር ስለዚ እግዚኣብሔር ኣውጅዎ ተኣዋጅ ናይ ኣምላኽ ነቢ ተዓቢ ነቢ ኢሳያስ መጺኡ ከም ዝብሎ ዘሎ ሕጂ ክትመውት ኢኻ ኣነ ኮንኩን ዝብለካ ዘለኹ እግዚኣብሔር እዩ ዝብለካ ዘሎ ስለዚ ክትመውት ስለ ዝኾንካ ንብረትካ ኣስተናብር እግዚአብሔር መስገን ንጉስ ሕዝቅያስ ናብ ቤት ኣምላኽ ጎየየ እዩ ዝብሎ እዚ ዘደንግጽ ካብ እግዚአብሔር ዝመጽእ ኣዋጅ እሞ ከዓ ብናይ እግዚአብሔር ዝተኣወጀ ሎማዓንቲ ክትመውት ኢኻ ሎማዓንቲ ክትመቲ ኢኺ ሎማዓንቲ ከምዚ ሓደጋ ከጋጥመካ እዩ ከጋጥመኩም ይኽበሃል ከሎ ቀሊል ኣይኮነን ከምዚ ዓይነት ሓደጋ ክመጽእ ከሎ ግን እንታይ ክንገብር እዩ ዘለና ኣብ ግዜ ሓደጋ ኣብ እግዚአብሔር ቅቡል ዝኾነ ጥበብ ምጥቃም ንዓና ጉርሒ ዝመስለና ጥበብ ዝመስለና ኣብ ቅድሚ እግዚአብሔር ዘይቅቡል ተኾይኑ እቲ ንጥቀመሉ ጥበብ መልሽ ካልእ ጉድኣት ይኸምጽእ ግን ኣብ ግዜ ሓደጋ ኣብ እግዚአብሔር ቅቡል ዝኾነ ጥበብ ምጥቃም እዚ ከዓ መጀመርያ ህድኣት የድል ምክንያቱ ህድእ በልሞ ኣነ ኣምላኽ ምዃነይ ከተስተውዕል ኢኹም ህድእ በሉ ስለዚ ንጉስ ሕዝቅያስ እቲ ሕማም ንምንታይ እዩ ነይሩ ኢሉ ንሞት ሓመመ እዩ ኣልዓዛር ሓው ማርያም ማርታን ምስ ሓመመ እንታይ ኢሉ እዚ ሕማም እዚ ወዲ ኣምላኽ ብኡ ክኸብር ንኽብሪ ኣምላኽ እምበር ንሞት ኣይኮነን ተባሂሉ እዚ ናይ ሕዝቅያስ ንጉስ ግን ንሞት ሓመመ እዩ ክብደት ናይቲ ሕማም ጥራይ ከይኣክል ከዓ ነቢ ኢሳያስ ወዲ ኣሞጽ ናብኡ መጺኡ በሎ እግዚኣብሔር ከም ዝብል ኣሎ ንስኻ ትመውት እምበር ኣይትሓውን ኢኻ እሞ ቤትካ ዝተናብር ስለዚ ሕዝቅያስ ጎዩ ናበይ ከይዱ እዩ ዝብል ናብ ቤት ኣምላኽ ይኸይዱ እዩ ሂብካ ዘይውዳእካ ሂብካ ትቕበል ኣምላኽ ንዓይ ዕድመ ወሲኽካንስ እንታይ ይጎድለካ ንዓኻ ስለዚ ዕድመ ወስኸኒ ክትመውት ኢኻ እንዳተባህለስ ዕድመ ወስኸኒ ስለዚ እቲ መልእኽቲ ናብ ነቢ ኢሳያስ እዩ ዝመጽእ ተመሊሽካ ኢሉ ተመሊሽካ ሕጂ 15 ዓመት ወሲኽካ ኣለኹ በሎ ስለዚ ሕጂ ክትመውት ኢኻ ኢለዮሲ ሕጂ ተወሲኽካ ኣለኻ ክብሎ ምልክት ክሓተኒ እሞ እንታይ ዓይነት ምልክት እዩ ንእግዚአብሔር ዝሰኣኖ ነገር የለን እሞ ጽላሎት ናይቲ ቤተ መንግስቲ ናይቲ ዳራይሲ ኣንጻር ፀሓይ ክኸይድ ኩሉ ግዜ ጽላሎት ድሕር ንግሆ ኮይኑ ናብ ምዕራብ ድሕር ምዕራብ ኮይኑ ከዓ ናብ ንግሆታ ፀሓይ ክትበርቕ ከላ ግን ትጽላሎት ናይቲ ቤተ መንግስቲ ከዓ ናበይ ናብታ ፀሓይ ምክንያቱ ንእግዚአብሔር ዝሰኣኖ ነገር የልቦን ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣብ ግዜ ሓደጋ ኣብ ቅድሚ እግዚአብሔር ቅቡል ዝኾነ ጥበብ ምጥቃም ኣብ ትንቢት ዮናስ ምዕራፍ 3 ቁጽሪ 4 ክሳብ 7 ትንቢት ዮናስ ምዕራፍ 3 ካብ 4 ክሳብ 7 ዮናስ ናብታ ከተማ ከኣቱ መገዲ ሓንቲ መዓልቲ ጀመረ እሞ ነነዌ 40 መዓልቲ ጸኒሓ ክትግምጠል እያ ኢሉ ኣወጀ ቀሊል ኣዋጅ ኣይኮነን ሰማያዊ ኣዋጅ ድሕሪ 40 መዓልቲ እታ ሃገር የላን ከምቲ ናይ ሶዶምን ጎሞራን ዝኾነ ነነዌ ክትግምጠል እያ ዝብል እዚ ካብ ኣምላኽ ዝመጽእ ኣዋጅ ቁጽሪ 5 ሰብ ነነዌ ከዓ ንኣምላኽ ኣመኑ እዩ እዚ ኣዋጅ ዝምሰምዑ ንኣምላኽ ኣመኑ ጾም ድማ ኣወጁ ካብ ዓበይቶም ክሳብ ንኣሽቶም ከዓ ክሻ ተኸድኑ ኢሉ ክትግምጠል ኢኹም ክትድምሰሱ ኢኹም ዝተባህሉ እንታይ ገይሮም ነቲ ኣዋጅ ኣመኑ ናብ ኣምላኽ ኣመኑ ጾም ድማ ኣወጁ ካብ ዓበይቶም ክሳብ ንኣሽቶም ክሻ ተኸድኑ ኢሉ ኣብ ቁጽሪ 6 እዚ ወረዚ ኣብ ንጉስ ነነዌ በጽሐ ካብ ዝፋኑ ተንስአ ባርኖስ ቀንጠጠ ክሻ ተኸድነ ኣብ ሓሙኽሽተ ድማ ተቐመጠ ኣብ ነነዌ ብትእዛዝ ንጉስ መኳንንቱን ከምዚ ዝብል ኣዋጅ ተኣወጀ ሰብ ወይ እንስሳ መጓሰ ከብቲ ወይ
مقاس أباقع حانتو كوايت عما أيوفرا مايون أيستيابا إغزابير كا كاب كفو قبرو كم تملسو مسرا آية إلو نتمعات أورورو نتمعات نام محرات كأيرو سلقالات إغزابير استمسقنا يهون أبونجل لوكاس معراف عسرته وشريشه قصري شمونته كاب دك برهانسي دك زعلن زئا أبولو دو أمي بالحاتي أمومو نتعمس أني أزازي بلوبنا سلسقبرة ويتوو نأردو عمس أني مخانو وانجل مسكير لله مهنياتو أبتزتو هبو حدري أمونا ينبرن أبتزتو هبو حلافنت جنزبكا يبالاشو ألو كم تذهب كايو سرح يسرح يلن يلوم سأبساب مسقبرلو ويتو سميع انت عزبلو دحر حجي ناتي أقل سرحتنيا هتكون أي تخيلني همو سأبساب مركابكا حسابكا سأبساب غيركا كتسانا بتي خايز بلو سلازن انت عزقبر كي حرس أي كإلني كي محس أي كإلني كي لمن كحفريه ويتاي كاب سلطانو مسعرنس انتا اخي قبريلو طبب تتابي بيزو ما اسي صبصاب اركب مستبهله صبصاب سرحكا اركب مستبهله سلازي كاب دق برهان دق ز عالم زيا ابولو دوم يبال حتي اممو نتعمصني ازازي بلبنا سلاز غبره ويتو نادو بعمصو تحقيسو ايكونن جن اتوساني مسمصو بطبب غيرو كمي غيرو نفسون نايتهم تلقحتون علقحتون كما يقروا خمسة دحين بطبب سلاز قبره ويتقو نعادو سلقالاتو بزاقهير استمسقنا يهون اتن شوعات الشعات نتبتات بقوع تساتفو بقوع مدلاو نسماياو عدمه نتساتفو سماياو عدمه سلازي ازي مدلاو زندزي هاليو زي مدلاون سعبينون إذا مدلاو زند زي هاللي خنتاي سعبين يزمزل سلازي ودسب بزي حسبكم وجزي خمسين مو نسخاتكم دما التدالخم كونوا وانجيل ماتيوس معراف إسران أربعة كسب 4 تشعة تنزلوا قطر 4 شمانتن اتخوفوا باريا جنا بلبو قويتا يدونغ يبل نتوم بصوتو باروت موقعو مجمر مستوم سخرتون يبلعني ستن قويتو أبزي حسبو ساعاتن جزين يمسء عدلو مستوم زي بقعاتي خون مودعتو خايز زي تصبو خون سلقالاتو بزابير استمسقنا يهون سلازي نتبنا من الباتهم دحريلكم زاعتهم أب وانجيل ماتيوس معراف إسران حموشيان قطر 10 اتن تدالين زصنها دناقل نابت مرعى أتوا نساتن تن تدالين زصنها مساتوا خا اتمرعى التعاصوي زابير سلقالات تمسغنا يهون كابزا تقسزيا اتن تدالين زصنها نابت مرعى تغنشل قنديلنا برهن آتين أبزبل بقوع مدلاو نتساتفو سماياوي عدمي لمون أنا نسخمن عدومات إنا مهناتو كلكم تسعرون صور زخبدكم النباينعو أنا خعرفوكم أنا لواه لبيت حد أرعتي فوكش صوريك أغليلي مو أرعتي صورو كبايت مهارو لنفسهم كأ عرفتي ترخبو يخم السماياوي عدمي نزخونا سب دلو مخان نتي تدالي زلخا نمدلاو كأخمتن لبامات تدالينا نخنصنح انتي بقوع مدلاو تساتفو نسماياوي عدمي من الباتهم دحري لنا زاتنا تنت بتات كتقسني قداماي نزلونا صقا مللاين بغبو متقامن كالاي مقالستنان عينت قلسنان مللاي ثالثاي نغزا رسنا بعلهنا مفراد رابعاي زي بقعات مخاننا مؤمنن حمشاي نخنقصع دلوات مخان شارشاي نتسمياو عدمه ناب كله مبصح شاوعي እግዚአብሔር زي كبرل زبل كله كاب هيوتنان كاب كبابينان مغحف شاموناي اب غزي حدغا اب እግዚአብሔር قبول زخونه طبب متقام تاشعاي زي مدلاون سعبينون نزوم እግዚአብሔር ردينا نزوم نتبتات زي امينا رينا
በዚ ቅዱስ አገልግሎት بخمسة قلقلوت كنساتف نزردقنا نزدقفنا زي قبعنا خنسو بعين محرات أميتو اللي اتي لعلي صاركان حتى عن بنسحازة فكر قويتا ساقو محراتو سلازع عزازلنا جميرنا خنود سلازي ردقنا كبر مسقانا النوعيخون نقال اكزابير تصني لكم سلاز سمعكمو ابتقبرو وصولات كل اكزابير اسمعكم ساقا قويتانا مدحينا نيس كريستوسن فقراء أملاخن حبرت منفس قدوسن أبصرها سيون أبلع القدسان أبوتاتنا هواريات كم زوردة حجون أبلع لين أبلع لخلهم من عزفن دربن كوينيرد سلقالاتو اكزابير استمسقنا يخون